اسكورات. قال انا اخير اقوم شنو اتكلم مع ناريمان كلام فارغ. لما لك فيني انت اكلت حق الناس، وعشان كده قايم لك حبل في رجلك وعملت حق الناس والمساكين اللي في السودان وما بعرف شنو وقصص مجرد انتوا عارفين بس هزار. قلت له اخر المسلسل الخاين اخذ البطلة، الخاين اللي هو مؤيد، فهمتوا؟ الخاين اللي هو مؤيد اخذ البطلة، حيشلب البطلة يعني، فهمتوا؟ بس دي اللي قلتها شكله فكر كده قال فهمتوا علي؟ بس ده اللي انا قلته. انا يا جماعة انا قاعدة اهزر كتير، ليه انتوا ما بتسمعوا كلامي؟ ليش بتظلموني دايما؟ فقام شنو؟ قام طوالي كورك فيني، ناريمان اكلت حق الناس دي، سعلوقة دي ودي ودي، مجرد كده يا جماعة الحب كعب. المات منو؟ مات طارق، ماتوا غيظا. عارف يا الجوكر حرقته بس لما قلت له مؤيد حيشلب نور، الخاين مؤيد حيشلب نور بس، وحتجي ميسم حتيجي تقول لك عرسني. فقام شنو؟ طبعا ميسم لو عرفت live ده حتقوم تكورك في مؤيد تقول له رجعني، انا ما موجود هنا ولا دقيقة، انت جيت من هناك عشان تعمل الدراما دي. علي انا ناريمان طلعت خطيرة اقسم بالله. سلام ناريمان وعليكم السلام. ما صح مني الكلام ده؟ حي انا قلت مجرد كلام، مجرد هزار يعني، فهمت علي؟ يعني ما قصدي فيه شيء. ما انتوا كلكم بتقولوا وبتطلعوا الكلام من خشمكم وبتكونوا ما جادين فيه. طيب هو صح منه يقوم يقول لي اكلت حق الناس. وعليكم السلام ورحمة الله وبركاته. بحبكم جدا انا، في البعض منكم بحبه والبعض منكم ما بحبه. دغري دغري كده يا جماعة. الخط 01 ده منو ده كمان؟ جه في ال live شايفاه من قبل قاعد يكتب كومنتات ما حلوة، كان اقعد كبس بس انت. فانا ما قاعد اسال زول، انا زولة مسكينة جدا جدا، بس هو اديته مجرد هزار كده وقام نط فيني مشكلة كده لا حول ولا قوة بالله العلي العظيم. دي كمان ما بعرفها، مشت لي دي والله ابى يترجم لي جوجل اللي كتبته ده، جوجل لا بيترجم لي، اترجم لي بقى قلبي ده قالوا يا دسيس انا زول كديس. الله يا جماعة غاية توصل الله يستر، الله يطيب الأعمال يا بشر. يلا هو عنده عشرات قعدت في بطنه وشرطها لي، وبعدين أنا اديته صح. بس ليه لما نزعل بعدين تاني يقوم يجري؟ ده أنا وحدانية وقلبانة، ده أنا مرة ستي غلبانة، ده انتو شرار، ده انتو ناس منكم جفلة. ما أكلت من لحويكة كتير عشان كده بعرف آخد العدو اللي قدامي، ولحويكة كتير ما أكلته. الهبش هبش السيف ياي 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 راح كن. بعدين عين انت بتكابس بتلقى يابس، ما تهبش الناس. بيتك من قزاز، انا قلت عليه وقلت له بيتك من قزاز، ما تطقع الناس بالحجار، وهو شغال يطقع ويطقع ويطقع. نظرية كيف من نفسي صراحة. اي زول يا جماعة بيته من قزاز ما يفلق الناس بالحجار. جد جد. عارفين انا طارق حسيت به جاد 200 لما قال لي عندك ورم في كراعك ده من حق الناس. الناس منهم؟ وينهم الناس يا ربي؟ عرفتوا انا جاد، عرفتوا جد جد يتحرك، فهمت؟ لانه ما في زول بيعايروا بمرض بيقوموا بيقول لك مثلا انت عيان، بيقوم بيداقرك بالمرض. عرفت طارق هنا في الهناية دي جد جد كان بيتكلم. ايوه بس انا كده عرفت هو انه هو جد قاعد ينبس فيني جد يعني، فهمت؟ عشان كده انا اديته تاني من التقيل، وفاكر انه مثلا انا حتحرق ليه ولا انا اخر سودانية ابكي في المنصة دي، ابكيكم كلكم. اخر سودانية انا ابكي في المنصة دي. يا ولاد اللعيبة، يا ولاد اللعيمة عملت لكم قيمة، يا ولاد اللعيمة عملت لكم قيمة. والله العظيم الناس لغاية انا مرات قاعد اجيب الاذى ده براي لنفسي. دي سودانية انتي، يسد عليك ان شاء الله ما تلقى يفتح عليك، يسد ما تلقى يفتح عليك يا اللي كتبت ال comment. يصلي العصر واخد لي نوم، يلا شميت كن وككيت كن وقلبي رفسكن، وما I love you ولا I love you too. وش على الرشيد يا غير يا الشلات. هاي الناس دي الناس غبيرة طبعا اللي بيكتبوا اللوري حقيفي ديل، طبعا دي الناس الغبيرة اللي بيكتبوا اللوري، لوري واقف لكن التحية للسايق اللوري بت زي سفة الصباح على الفتة واللي جاب الفتة. طارق اللي حصل عليه شنو؟ علي ماله طارق؟ خلوه إن شاء الله. حمار علي مالي ماله؟ سجيوة جات لحمار علي، أصبح مورم حمار علي مات. ماله طارق؟ أنا كده طارق أنا قلت له تعال لي هبشني، أنت تهبشني أنا بهبشك، أنت تتجاوزني أنا بتجاوزك. شنو طلع بشنو كرامتي؟ ما تكشحيني خلاص، okay تمام، اطلع بكرامتك. طيب خلي عندك، يلا كل الناس كده اطلعوا بكرامتكم عشان ما اكشحكم. فإذا تهبشني أنا بهبشك، إذا تتجاوزني أنا بتجاوزك، إذا تكل أدبك أنا بكل أدبي، أنت تحترمني أنا بحترمك. كده عين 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 رشا ثاني بطل ما كاتبة الجريدة ده اقعد تحت. خليك عندك رجالة كده، عندك حاجات كده كبيرة، تعال بحسابك كده واكتب لي ال comment وقول لي ده أنا، ما تمشي تجيني بحساب زي الصيص fake. أيوة أصلا ينوم وين؟ ينوم وين كده؟ بس توريني ينوم وين. يلا هنا قاموا جابوا لي شنو؟ ميسم ونور، الاثنين ميسم ونور جو أبيت، طبعا أبيت استلمهم الاثنين، جو دارين يستلموني، اقسم بالله جو الاثنين مع بعض. عادي يا طارق حركتك بيش. دارين يقدموا ورب الكعبة جت الاثنين دارين يقدموا. بقلق أمي، تجي تاني جنبي، لك زلك لك تجي تتبلك. يلا الاثنين جوني هسي قدموا. يا طارق، طارق جرى يكون جرى يكلمهم بالواتساب، يقول لهم اجروا اجروا ناريمان فاتحة live، اجروا اجروا ناريمان فاتحة live، اجروا قدموا لها الاثنين اتكلمت عنكم. معقولة؟ معقولة؟ معقولة؟